السلام عليكم ورحمة الله وبركاته. وعدنا لكم من جديد وجبنا لكم بضاعة شتوي من الأخير فاخر، جواكت رجالي شبابي ولادي. قبل ما نبدأ لا تنسونا من المتابعة، تعال أعلم لكم حاجة مرة حلوة، نشاهد لآخر الفيديو. ما شاء الله تبارك الله، وصلت لدينا دفعة جديدة من الثياب الشتوي الدفة، ما شاء الله شيء راقي. هذه الألوان ما شاء الله، الأسود، الرصاصي، الفيراني، البيج، الكحلي، ما شاء الله عدة ألوان، عدة موديلات. في على زرار، هذا على زرار، هنا على زرار، هذا الموديلات على سحاب، وهذا على سحاب نفس كذا، هذا زرار وهنا سحاب، هذا سوى سحاب. عدة موديلات ثياب الدفة الشتوي ما شاء الله، عدة موديلات وعدة مقاسات. أف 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 ما شاء الله. صلاتي على رسول الله، اللهم صل وسلم بارك عليه. جاكيت ولادي ما شاء الله، شيء راقي وفاخر من الآخر، على قبوع ما شاء الله. في منه عدة ألوان وعدة موديلات، سعره مناسب. هذا على سحاب هنا، وهذا هنا على سحاب، هذا من جوا ما شاء الله. الله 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 الله، ما شاء الله تبارك الله، ما شاء الله. وصلت تشكيلة جديدة من الثياب المغربية، ثياب مغربي على قبوع، على سحاب، هذا السحاب على جيب، مرة خامة، مرة خامة حلوة، عدة مقاسات وعدة ألوان. وهذا لون، هذا لون، اللون الكحلي، اللون الرصاصي، الفيراني، عدة ألوان ما شاء الله. خامة مرة حلوة، خامة مرة نظيفة. الثيابات المغربية من medium لما 2X، وأسعار مناسبة ما شاء الله. وصلت الصديري الأشياء الجديدة، مرة خامة حلوة، ثلاث ألوان، الأسود وهذا البيج وهذا الزيتي، هذا زيتي، ثلاث ألوان ما شاء الله، مرة حاجة حلوة وراقي فاخر من الآخر. الأوفرات ما شاء الله رجالي، أبو طاقية وهذا أبو حبل من هنا، عدة موديلات، عدة ألوان، وهذا أبو الحبل ما شاء الله، عدة موديلات. هذا كله بلوفرات، بلوفرات رجالية، أشكال مرة خامة حلوة. من medium لما 2X.